اوهان به ڪڏهن نه ڪڏهن تکا ۽ وايون بتال ڪندڙ ساوا مرچ ضرور کاڌا هوندا. اهي ساوا مرچ ڀاڄين ۾ استعمال ضرور ٿيندا آهن پر دنيا جي مختلف ملڪن ۾ هاڻي ساوا مرچ اهم ڊش بڻجي ويا آهن. سلاد ۽ کاڌن کي تکو ڪرڻ کان سواء هنن ساون مرچن جا طبي فائدا به هوندا آهن. ساون مرچن ۾ vitamin C, vitamin A ۽ vitamin K هوندو آهي. وٽامن سي هڪ اينٽي آڪسيڊنٽ جي طور تي ڪم ڪندو آهي ۽ جسم جي مدافعتي نظام کي ڪم ڪرڻ جي قابل بڻائيندو آهي جڏهن ته وٽامن اي اکين جي نور ۽ کل جي صحت لاء ضروري سمجهيو ويندو آهي. ساون مرچن ۾ هڪ جز ڪيپسائسين هوندو آهي، جيڪو جسم ۾ غذا جي پهچڻ بعد ان کي هضم ڪرڻ جي رفتار وڌائي ڇڏيندو آهي ۽ جسم جو گرمي پد نارمل رهندو آهي. ساوا مرچ کائڻ وارن جي رت ۾ کنڊ جو مقدار به گهٽجي ويندو آهي. هي شگر جي مريضن لاء هڪ نعمت آهي. ساون مرچن جو خاص جزو ڪيپسائسين سور کي ختم ڪرڻ جي صلاحيت رکي ٿو. ساوا مرچ باقاعدگي سان پر حد ۾ رهي کائجن. ان سان آرٿرائٽس جا مريض جوڙن جي تڪليف کان بچيل رهندا. اهو ساڳيو جز اسان جي آنڊرن ۾ موجود صحت ڏيندڙ جراثيمن جي واڌ ويجهه ۾ اهم ڪردار ادا ڪندو آهي، جنهن سان اسان جو هاضمي وارو نظام صحتمند رهندو آهي. ڪجهه طبي جائزن ۾ ڏٺو ويو آهي ته ڪيپسائسين وڌندڙ بلڊ پريشر کي گهٽ ڪري ٿو ۽ رت جي رواني کي بهتر ڪندو آهي، جيڪو دل جي صحت لاء ضروري آهي. ساون مرچن ۾ موجود وٽامن سي جو هڪ اينٽي آڪسيڊنٽ جز جي طور تي ڪم ڪندو آهي. اهو جسم ۾ موجود هاڃيڪار فري ريڊيڪلز کي ختم ڪندو آهي، جنهن سان ڪينسر ۽ ٻين خطرناڪ بيمارين جو خطرو ٽري ويندو آهي. اوهان به غور ڪيو هوندو ته ساوا مرچ چٻاڙڻ بعد ان جي تکاڻ اکين ۾ ڳوڙها آڻي ڇڏيندي آهي ۽ وات مان پاڻي وهندو آهي. ان جو مطلب اهو آهي ته ساوا مرچ رطوبتن کي سنهڙو ڪري ان کي ٻاهر ڪڍڻ ۾ ڪردار ادا ڪن ٿا. نزلو، زڪام، نڙي ۽ نڪ ۾ موجود مواد ٻاهر نڪري ويندو آهي. ساوا مرچ کائڻ سان هڪ هارمون انڊورفين خارج ٿيندو آهي. جنهن سان موڊ خوشگوار ٿي ويندو آهي ۽ ذهني دٻاء گهٽجي ويندو آهي. ساون مرچن ۾ وٽامن سي سان گڏوگڏ ميٽا ڪيروٽين جون خاصيتون به هونديون آهن، جنهن سان کل چمڪدار ۽ گهنج ختم ٿي ويندا آهن.